بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درو جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بدم۔ مرچی خاص طور پر ما یک جو ہستیں ٹاپک سلیکٹ کتگا۔ آئی وجہ ایش انت کہ مردم یک نوکیں جاگہ وزٹ کن یا کہ نوکیں مردمانی کرا روتیں یا کہ نوکیں ایریا توکا روتیں، مردم دیما یک انچیں حالات، انچیں سچویشن کایاں کہ مردم آوانا چاریت، آخر اے سچویشن حالتانی وجہ چی؟ دومی ہما مردم حالتاں چاری اور حالت ساتھ ساتھ وتی ماحول، سوسائٹی چاری اور جو استے ہرچی کہ دنیا ہسٹری لکھگ بوتا یا کہ دنیا آئی بارے کتاب لکھتا، آواں سجا اسٹڈی کن، آ یک ریسرچے کن پورے انٹرنیٹ یا کتابانی ذریعہ پدا کاری یا جمع کن اور آئی سر وتی جو استیں دماغی طور پر ہرچی کہ اللہ سبحانہ تعالی ہر مردم را دماغ ہمینچو کوالٹی داتا، آواں زوری یک جاگہ کن اور وتی معاشرہ واسطہ سوچی کہ منی سوسائٹی توکا اے کمی کمزوری پرچا استاں۔ تو آئی بعد یک مردمے سر ذمہ داری ہیں کہ اللہ سبحانہ تعالی علم کہ انسان کرا کہتے ہیں، انسان کرا امانت ہیں۔ امانت ہیں، تئی زندگی بھی، تئی علم بھی، تئی زر بھی، درا اللہ داتگیں نعمت ہیں۔ تو انسان سر ذمہ داری ہیں کہ تئی کرا ہر شریں چیزی ہستیں، مردم را خیر نیمگا دعوت بدے، خیر پیغام آئی کرا برسیں۔ تو مرچی منی ویڈیو خاص طور پر وتی انسانی جو ہستیں ہرچی کہ لائف اور زندگی توکا کمی ہستاں، یا کہ انسان زندگی توکا خرابی ہستاں، یا کہ انسان زندگی توکا ناسمجھی ہستاں، یا کہ انسان زندگی توکا لہتیں انچیں چیز ہستیں، انسان آواں چہ سرپد نہیں، آئی وجہ چی اور ریزن چی۔ منی جو ہستیں چیزی وقتا ساری بلوچستان ایریا، یک ایریا توکا جو ہستیں وزٹ بوتگ، من شتگ تو ملاقات لہتیں مردم ہے۔ آ ایریا توکا گاڑی سک کم مردم را گاڑی گونے، کسانے گاڑی سواری واسطہ، اور کہ ہرچ مردم را گاڑی سواری واسطہ گونے، آئی را علم نیستیں کہ گاڑی جو ہستیں کہ ڈیش میٹر کہ ہستیں، میٹر توکا جو ہستیں، آئی توکا لائٹ کہ کایاں، اشارہ کایاں، آ چیئے گا اور پرچا چی واسطہ ہستیں۔ آئی را صرف دو چیز معلوم بی کہ یکے جو ہستیں پٹرول گاڑی کم بیگا، دومی گاڑی ہیٹ۔ باقی ہرچی کہ کایاں انجن توکا پالٹے کہ یا دیجا پالٹے کہ، آئی را علم نیستیں۔ تو منی ہمے وڑا ملاقات بوتگ سنگتے گوما، من شتگ تو اودے چارتگا جو ہستیں آئی گاڑی من ڈرائیو کتگا چارتگا، من دیستگا آئی گاڑی میٹر توکا کہ ہرچی کہ انجن توکا گاڑی پالٹ بیت ہما لائٹ روکیں۔ گڑا من آئی را اعتماد ازو کہ تئی گاڑی انجن توکا پالٹے ہستیں، تئی گاڑی انجن لائٹ روکیں۔ آ پریشان بوشی چون معلوم بیدا؟ من گو اے واسطہ کہ میٹر توکا جو ہستیں کہ اے آپشن کہ ہستاں ایشانی انجن پالٹ ہم۔ تو ہمے وڑا ما اگر گاڑی چلانگا آیاں تو گاڑی ہر چیز خراب بوگا ساری یا کہ کم بوگا ساری یا کہ گاڑی ترا ساری انڈیکیٹ کن، ساری ترا اشارہ داں۔ جیسے تو گاڑی چلانگا ہے تو یک سفرے روگا ہے، گاڑی پٹرول کانٹا کہتے ہیں ای سرا یعنی این پی ٹی سرا کہتے ہیں، آ گاڑی ترا حال داں کہ منی جو ہستیں وسا اچو کلومیٹر بعد جو ہستیں میں چلت نہ کنی الا تو انہیں پٹرول مان مکنے یا کہ گاڑی را پٹرول مان مکنے۔ تو اگر پٹرول مان کنے گاڑی ترا منزل رسینی، اگر پٹرول مان نہ کنے تو گاڑی روتے نیم راہ 10، 15 منٹا، 20 منٹا بعد گاڑی اوشتی تھی۔ گاڑی اوشتی تو اے گاڑی را بلیم دات نہ کنے، گاڑی غلطی نہیں، پرچہ گاڑی ساری ترا اشارہ دا کہ ما 1 کلومیٹر بدیما شت نہ کنی۔ ہمے وڑا گاڑی جو ہستے میٹر توکا کانٹا کہتے ہیں گرمائش ہے کہ ہیٹ ہے گی۔ آ ہیٹ کانٹا بھی ترا معلوم کن، ترا حال داں کہ جو ہستے گاڑی گرم ہے، گاڑی ہیٹ ہے۔ ہیٹ وجہ ہے گاڑی دیما شت نہ کن۔ ایشی بوشتاریں گاڑی پچا گاڑی آپ کم، گاڑی انجن توکا مسئلہ ہستے یا گاڑی دگہ یک مسئلہ ہستے تاکہ تو گاڑی پچارے نون دیما بروے۔ یہ انڈیکیٹر اور اشارہ یعنی معنی ایشی کہ ترا مستقبل پریشانی آئیگا چہ ساری ترا انڈیکیٹ اور اشارہ دیگ بیتیں کہ پریشانی یعنی بچگا چہ ساری تو اے کارا پکم۔ نو ہمے واسطہ پٹرول ہے گیں ترا ساری اشارہ رسی پٹرول پھول کن تاکہ گاڑی برو پٹرول کٹگا یا گاڑی ہیٹ اور گرمائش بھی بیتیں یا گاڑی دگہ جو ہستے انچی لائٹ پشتا ستکا تو آئی بھی اشارہ میٹر تو کہتے ہیں کہ تئی گاڑی پشتا لائٹ خراب ہے یا تئی گاڑی فرنٹ لائٹ خراب ہے۔ بلے لہتیں اشارہ ہستے ہمیں سمجھا نہ آیاں۔ جیسا میٹر توکا لہتیں اشارہ ہستاں میں سمجھا نہ آیاں کہ اے اشارہ چی واسطہ آیاں۔ اے اشارہ نی واسطہ ما ریفر کناں، ما دگہ جگہ رواں، ما رواں یک جو ہستے میکینک کرا، آ میکینک مارا چاری گاڑی را نو مارا گوشی کہ گاڑی خرابی اشاں۔ بلے شرط اشیں کہ اگر ما اے انسٹرکشن مینیو آ، چونکہ گاڑی بہازور ہے، نوکیں گاڑی کمپنی چ کشے، گاڑی توکا یک جو ہستے بکے ہستے، یک بکے ہستے، آ بکا را گوشن انسٹرکشن مینیو۔ آ بک معنی اشیں کہ آ بک توکا اے ٹو زیڈ لکھتا کہ گاڑی استعمال کرنے کا طریقہ چچکیں، گاڑی چکا اسپیڈ آخری ببرے، گاڑی سلو اسپیڈ چک کرے، گاڑی چچو ایوریجن پٹرول ہوا، گاڑی جو ہستے سجی اے ٹو زیڈ گاڑی لکھتگا۔ آئی توکا یک یک جو ہستے ہما کہ انڈیکیٹ کہ کایاں، اشارہ کایاں کہ میٹر توکا، آوانی یک یک بارے لکھتا کہ اے اشارہ چیئے واسطہ، اے اشارہ چیئے واسطہ ہے۔ اگر تو وہ انسٹرکشن مینیو بوانے، وت انسٹرکشن مینیو اسٹڈی بکنے، ترا معلوم بی کہ گاڑی میٹر توکا یہ اشارہ روکیں چیئے واسطہ ہے۔ ہمے وڑا جو استیں کہ موبائل کہ ما باز زوراں، موبائل ءَ بھی یک انسٹرکشن مینیو بیتیں۔ آ انسٹرکشن مینیو چیز سوج داں کہ موبائل ءَ چون استعمال بکاں، چکا پرسنٹ چارج بیٹری کہتے ہیں چارج بجاں اور چچو پرسنٹ بعد موبائل ءَ ڈسکنیکٹ کاں۔ اور آ موبائل توکا اے ٹو زیڈ استیں۔ بلے ما اگر موبائل انسٹرکشن مینیو بواناں، ہمائی وڑا موبائل استعمال کناں، ہمائی حساب موبائل استعمال، موبائل تک لمبائیں سفرے میں گوما چلیتیں۔ اگر موبائل ما وتی دل ءِ حساب ءَ استعمال کناں، گڑا موبائل کہ خراب بیتیں، موبائل بیٹری خراب بی، موبائل اسکرین خراب بیتیں، موبائل سے چیز خراب باں، گڑا غلطی موبائل ءِ نہیں۔ غلطی میگیں کہ مارا کمپنی یک انسٹرکشن مینیو داتا۔ آ مینیو ذریعہ زندگی موبائل استعمال کن تو موبائل تی واسطہ لمبائیں سفرے چلی دیں۔ جیسا ما موسٹلی سنگتاں گنداں کہ موبائل سجیں شپا چارج جتا، چارج جتا سجیں شپا واب ہیں، واب صبح پاد کے چارجر ڈسکنیکٹ کن۔ ایشی اگر تو پورے موبائل ءِ جو است انسٹرکشن مینیو بوان ئے، آئی ءَ لکھتا کہ موبائل چارج 80 پرسنٹ ءَ کیت انت تو موبائل ءَ ڈسکنیکٹ کن۔ ڈسکنیکٹ کن تاکہ موبائل بیٹری جو است لانگ ٹائم یا مطلب لمبائیں سفر ءَ تو پچلیت۔ نو اے مردم کہ سجیں شپا چارج جننت، ایشی دو سے خطرہ ہیں۔ یک خطرہ ایش کہ بوت کا موبائل بسٹ بی شپا ایشی بیٹری، اور بوت کا موبائل سے چار چکر لین روگ آئے گا وجہ ایتو کا مسئلہ پیدا بیت۔ اور مستریں مسئلہ ایش کہ بیٹری لائف کمزور کم بیت۔ اگر بیٹری 2 سال چلگی تو بیٹری جو است سالے ءَ چلیت، پرچا تو سجیں شپا کنیکٹ کتا چارج جتا یک موبائل ءَ را۔ موبائل چارج جتا صبح سرا کائے بند کنے۔ مطلب ایش کہ اے کمپنی بھی غلطی نہیں، اے موبائل بھی غلطی نہیں، اے منی تی کمزوری ہے کہ من تو موبائل انسٹرکشن مینیو نوانا اور پرچا یہ وڑیں۔ نو مئے مسئلہ ءَ را کنورٹ کنی، انسانی مئے ہرچی کہ زندگی ءِ توکا ہرچی مسائل پیدا کن۔ آوانی کجا کجا اشارہ مارا رساں، کواں کواں اشارہ ما فالو پکناں زندگی خوبصورت بیتیں۔ اور کجا کجا انڈیکیٹ مارا رساں، یک مسئلہ بی، یک رشتہ بی، یک تعلقات بی، آ انڈیکیٹاں چہ بعد جو استیں مسئلہ ما خراب باں۔ ہمے وڑا یک براتے براتے ہوں کہ گپ جاں یا کہ ہبر داں، آئی چہرہ چہ آرا انڈیکیٹ رسی، چہرہ چہ اشارہ رسی کہ منا تئی گپ دوست بیگا نہ، تو گپا جنگا ہے۔ ایشی معنی ایشی کہ اے برات را کہ گپ دوست نہ بو، یک اشارہ اے، ترا انڈیکیٹ داتے کہ منا اے گپ دوست بیگا نہ، یا کہ تو وتی گپا چینج کن، یا تے منی تی تعلقات خراب باں۔ ہمے وڑا جنین و مردے بیتیں، جنین مردے تعلقات وسر و جدائی نہ بیتیں، آئی تو شروع اشارہ لتیں باں۔ جیسا لتیں مردیں آ گوشی من پردہ نظام قائم کنی، منی معاشرہ توکا پردہ بیتیں۔ جنارا گوشی کہ منا بے پردگی دوست نہ بیتیں۔ جنین کم بگا پردہ چہ ہٹکے، مرد ڈائریکٹ چہرہ چہ آئی الفاظاں چہ آرا اشارہ دم، آئی را انڈیکیٹ کن کہ تو اے کارا کنگا ئے، اے منی تی تعلقاتاں ختم کن۔ ہمے وڑا پتے چکی بیتیں، پتے چکے جدائیا چہ ساری زہر بوگا ساری 20 چکراں انڈیکیٹ رسی، اشارہ رسیتیں۔ اشارہ رسی کہ اے کار کنگا اے وڑ جدائی بیتیں، اے کار کنگا زہر بی، اے کار کنگا تعلقات خراب باں۔ بلے اے اشارہ شرط اشی ما پہ سمجھاں۔ ہمے وڑا کہ لتے مردم لائف ءَ گوازینگائیں، لائف ءِ اصل مقصد ءَ نہ زان، لائف ءِ جندا نہ سمجھیتیں، تو آئی رشتہ توکا درار پیدا بیتیں۔ چاہے دنیائی رشتہ باں، چاہے اللہ ءِ گوں رشتہ بیتیں۔ ہمے وڑا کہ یک مردے گاڑی چلائینگائیں، بلے گاڑی ءِ بغیر گیئر اور کلچاں بغیر دگہ ہچ نہ زان کہ گاڑی ءِ شری چی، گاڑی ءِ خرابی چی، کواں ٹائم ءَ گاڑی مینٹین کنگی، کواں ٹائم ءَ گاڑی ٹیوننگ کنگی، کواں ٹائم ءَ گاڑی آئل بدل کنگی، کواں ٹائم ءَ گاڑی جو استیں گیئر آئل بدل کنگی۔ تو ہمے وڑا انسانی زندگی بھی لتے ٹیوننگ لوٹیتیں۔ ٹیوننگ اے واسطہ لوٹیتیں کہ تاکہ تئی رشتہ بھی ٹیوننگ لوٹاں۔ باز ٹائم یک رشتہ ہے تو لانگ ٹائم رشتہ چہ دور ہے، آئی ٹیوننگ معنی چہ تو آئی گوں ملاقات کنے، سلام دعا کنے، آئی گوں ملے۔ یا کہ یک براتیا را تئی انچیں گپے ناگوار بوتا یا کہ وش نہ بوتا، آئی چہرہ چہ، آئی چہرہ ریئیکشن ترا اشارہ رستا کہ براترا اے گپ دوست بیگا نہیں، گڑا تو ترا ریکور کن۔ ہمے وڑا کہ یک انسٹرکشن مینیو موبائل ءَ را استیں، انسانی زندگی ءَ بھی یک انسٹرکشن مینیو استیں۔ اگر ہما انسٹرکشن مینیو، ہما کتاب کہ انسان زندگی واسطہ اللہ سبحانہ تعالی راہ داتا قرآن کریم اور اللہ رسول جو استیں پہل اور عمل آئی سنتاں جو استیں صحیح حدیثاں، آئی مطابق اگر ما وتی زندگی ءَ بگوازیناں تو مئے زندگی بھی خوبصورت باں۔ ہمے وڑا کہ گاڑی لمبا لائف ءَ چلیتی، آئی کتاب مطابق تو چلائینے۔ ہمے وڑا کہ موبائل تاکہ دیراں تی گوں ہمسفری کن، تاکہ تو آئی جو است انسٹرکشن مینیو ہمے کتاب مطابق چلائینے۔ ہمے وڑا یک انسانے وتی زندگی توکا اتا تو بسمجھ کہ انسان ءَ را یک کتابے استیں۔ یک گونڈے موبائلے بنیتے، آئی قیمت 10,000 روپیہ، یک بکے کتابے مانے۔ کتاب توکا لکھتا موبائل ءَ چون استعمال بکن۔ یک ٹی وی تو گرے، آئی توکا کتابے مانے۔ یک کیمرہ تو گرے، آئی توکا کتابے مانے۔ یک جو استیں کلی گاڑی گرے، آئی توکا کتابے مانے کہ اے گاڑی ءَ چون استعمال بکن۔ تو مئے انسانی زندگی توکا کہ مارا اللہ پیدا کتا، مئے بھی زندگی توکا کتابے استیں۔ آ کتاب چیں؟ قرآن اور صحیح حدیثاں۔ ما وتی زندگی اگر قرآن اور صحیح حدیث مطابق گوازیں تو مئے زندگی بی خوبصورت۔ جیسا اللہ رسول حدیث ما بچاراں، یک یک حدیثے جو استیں اللہ سبحانہ تعالیٰ، اللہ رسول بیان کا انسان جو استیں زندگی واسطہ زندگی چون بگوازیں۔ قرآنی یک یک آیاتے چارے تو آیاتوں کا یک یک چیزے بیان کا اللہ سبحانہ تعالیٰ کہ منی انسان تو اے کارا پکاں، اے کارا مکاں، اے کارا پکاں، اے کارا مکاں۔ جیسا اللہ رسول حدیث ہیں کہ منافقانی لتیں انڈیکیٹر استاں، لتیں اشارہ استاں، اے اشارہ آئی توکا بوتاں منافقیں۔ جیسا دروگ بندگیں، امانت تو خیانت کنگیں، جو است مردم غیبت کنگ، اے منافقت نشانی ہم، اے چیا؟ اے انڈیکیٹر ہم۔ انچو کہ گاڑی انڈیکیٹر اشارہ کہ پٹرول کٹگا، اے تی انڈیکیٹر، اگر تو دروگ بندے مردمے تو بزاں منافقان لسٹ توکا روگا ئے۔ تو خیانت والا مردمے تو منافقان لسٹ توکا روگا ئے۔ ہمیں وڑا اللہ رسول حدیث استیں کہ یک مردمے زبان کو، عہد کو، تو یکے گما عہد کو، یکے گما ایگریمنٹ کو، یکے گما زبان کو، تو وتی زبان اور عہد سرا نہ اوشتاتے، اللہ رسول فرمانی آ اسلام چہ خارجیں، آ مومن گوشگ نہ بیتیں۔ پرچا اسلام دین گوں اودائیں۔ ہمیں وڑا اللہ رسول فرمائنے حیا من الایمان، حیا ایمان حصہ ہیں۔ اگر ترا حیا نہ بو تو بے حیائیں مردمے، ترا گشان سرا نہ، تئی مود درایاں، تو میڈیا میں نشتگے، ترا وتی شرم اور حیا فکر نیستیں۔ یک بچکے بھی ہمیں وڑا، یک جنکے بھی ہمیں وڑا، تو بزاں کہ تئی ایمان ترا نیستیں۔ پرچا بے حیائیں مردم ہرچی کت کا آئی ءَ ایمان نیستیں۔ دگہ یک موضوع فیس بک ءَ منی دیما اتکگ ات، ما آ موضوع چہ سک متاثر بوتوں۔ آ ایشیں کہ ہمیں وڑا کہ جنین واسطہ پردہ استیں، ہمیں وڑا مرد واسطہ بھی پردہ استیں۔ ما اکثر لتیں مردم گندیں، ادا چہ ما روگا آیاں، اے وتی لوگ انت، لوگا چہ 10، 5 منٹ بعد مسجد استیں۔ یعنی لوگا بھی تو پیشاب کت کنے اور 5 منٹ بعد مسجد رسی، ادا بھی پیشاب کت کنے۔ بلے ہمیں مردیں سائیکل گونے روتیں، بچا روڈ سرا اوشتی تھی، ہمود سائیکل پشتا اوشتاتا پیشاب کنگا، دیوالا پیشاب جنگا ہیں۔ پدا پاد کیت آنجگے دستیں ہمدا وٹ گرگا ہمیں روڈ سرا۔ یعنی حیا اور شرم میں مردمارا کم کا دل توکا شرم بھی بیت، حیا بھی روڈی، ادا لیڈیز بھی روگا آیاں، مردیں بھی روگا آیاں۔ تو وتی لوگ توکا پیشاب کن ترا پارک کن بیا۔ لوگا پارک کت کن، دیما یک مسجدے استیں، اودا برو پیشاب کن ترا پارک کن بیا۔ یعنی ہر چیز بے حیائی توکا ہیں، معاشرہ بے حیائی توکا ہیں۔ تو ہمیں واسطہ جب تک ما جو استیں وتی زندگی کتابا نہ واناں، اللہ سبحانہ تعالی قیامت روچا ہر مردم را آئی کتابا داں۔ اقرأ کتابک بنفسک، تو وتی کتابا وت بوان۔ اے تئی کتاب ایں، تئی کتگیں عملاں دنیا توکا۔ تو دنیا توکا پیدا بوگا چہ بگر، تئی جوانی بگر، موتا چی چی کتا، اے تئی کتاب ایں، کتابا بوان۔ وت فیصلہ پکن، اللہ گوشی مرچی وت فیصلہ پکن کہ تو جنتی یا کہ نہ جہنمی، تو وت فیصلہ پکن۔ نو ہمیں واسطہ مارا شمارا درائنانا ہمیں وڑ کہ گاڑی اشارتاً رسی، موبائل ایک انسٹرکشن مینیو ہستیں، یک یک چیزی موبائل ترا معلوم بیتیں، وتی زندگی بھی ترا معلوم بی کہ منا زندگی چون گوازینگی۔ لتے مردم زندگی ہما ڈرائیور وڑائیں کہ صرف کلچ اور گیئر اور آئل جو ہستیں صرف زان، باقی نزان گاڑی چکا آئل مانے، چکا پٹرول مانے، گاڑی چکا سفرا شت کن، جاگہ چکا اسپیڈا بری۔ لتن زندگی ہمیں وڑیں۔ دنیا توکا پیدا بوتا، ورگ، نندگ، وپسگ۔ ایشی ءَ بعد دگہ ہچ چیزے فکر نے کہ من دگہ ذمہ داری من اللہ ءَ چے داتا۔ تو یہ وڑیں مردم دنیا توکا ناکامیں مردم ہم۔ اور اللہ سبحانہ تعالی کہ انسان ار داتا، ولا تقف ما لیس لک بہ علم، جب تک آئی چیزے ترا علم نیستیں، آئی دنبا مکپ۔ آئی ترا معلومات نے، آئی دنبا مکپ۔ آئی بارے معلومات جمع نہ کتگ، آئی دنبا مکپ۔ یک کارے تو کنگا، آئی بارے ترا معلومات نے، آئی دنبا مکپ۔ پرچا؟ ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ من ترا سماعت داتا، گوش من ترا داتا، والبصارت داتا، من ترا چم داتا، والفؤاد، دل اور روح من ترا داتا۔ یک چیزے، بہترین چیزے اختیار کن، آئی بارے پسونچ۔ پرچا قیامت روچا تئی دست بھی گواہی دیاں، تئی چم بھی گواہی دیاں، تئی پاد بھی گواہی دیاں، تئی جو است سجیں گوش بھی گواہی دیاں، تئی یک یک جسم اعضائے گواہی دیاں کہ یا رب، منا تو خلق کتا بنائینتا، تو منا جو است روح داتا، بلے اے مردم منا اے وڑ اے وڑ استعمال کتا، اے طریقہ منا استعمال کتا، نہ تئی کتاب ونتا، نہ تئی رسول سنت پالو کتگا۔ ہما وڑ کہ آئی نفسا گوشتا، وتی نفس وتی خدا کتا، نفس مطابق زندگی گوازینتا۔ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین سمجھگ، دین سر عمل کنگ اور دین پیغام دیما رسینگ توفیق بدم۔ جزاک اللہ خیر، احسن۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی۔